أش كرو سبيل تمس شخصيات اس متعلق كات تمس انسان اس متعلق كات يوس اس سوري زانن شو مولانا محمد مقبول آخرني حفظه الله يمن زن ترجماني سلفيت تبنن چ يمن زن انور ثاني تلیکھن چ بلکہ اندس ناوس سوت آو بابائے اثر تہ درج کرنے چونکہ میانے عزیزن کور اندس تعارفس اندر ذکر یم حض دفاع جمعیت اہل حدیثس رودمت بانی نہ یم چھ دفاع جمعیت اہل حدیثس رودمت بانی کی بلکہ ون بو تہ تحریک اہل حدیث جموں کشمیرس اندر ون یون کہ تحریک اہل حدیث ہسا گڑ لیف تل نیبر امچ بنیاد امیک وجہ بنو مولانا محمد مقبول